السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین اکرام، آج ہم بات کرتے ہیں سورہ یاسین شریف کے بارے میں۔ جیسا کہ آپ نے ہمارے تھمبنیل پر دیکھا کہ آج سورہ یاسین شریف کی فضیلت و برکت اور اس کے پڑھنے کی تاثیر اور اس کے پڑھنے سے کیا کیا اور سننے سے کیا کیا فائدے ہوتے ہیں، تو سورہ یاسین شریف کے بارے میں آج ہم بات کرتے ہیں۔ سورہ یاسین شریف کو سب جانتے ہیں۔ سورہ یاسین شریف کو قرآن عظیم کا دل کہا گیا ہے اور یہ 22ویں پارے میں سورت ہے۔ 22ویں پارے سے شروع ہوتی ہے، 23ویں پارے میں ختم ہوتی ہے، یعنی مکمل ہو جاتی ہے۔ سورہ یاسین شریف جو ہے وہ مکی ہے۔ سورہ یاسین شریف کی فضیلت یہ ہے کہ جو بھی اللہ کی رضا کی خاطر دن میں اس کو ایک مرتبہ اگر پڑھتا ہے تو اللہ تبارک و تعالی پڑھنے والے کے تمام گناہوں کو معاف عطا فرماتا ہے۔ اور سورہ یاسین شریف کی یہ برکت ہے کہ اگر کوئی بھی شخص، کوئی لڑکی ہو، اگر لڑکا ہے، اس کا اگر کوئی اچھا رشتہ نہیں آ رہا ہے تو وہ اللہ کی رضا کی خاطر پڑھے اور دل میں یہ ارادہ رکھے، مولا مجھے نیک رشتہ عطا فرما، تو اللہ تبارک و تعالی اس کو نیک رشتے کا انتظام عطا فرماتا ہے۔ اور اگر کوئی سورہ یاسین شریف کو بے برکتی ہے اس کے گھر میں اور اگر خیر و برکت کے لیے پڑھتا ہے تو اللہ تبارک و تعالی اس کے رزق میں وسعتیں، برکتیں نازل عطا فرماتا ہے۔ اور اگر سورہ یاسین شریف مرنے والا اگر کوئی پڑھے یا سنے، اور اگر کوئی بندہ رات کو سونے سے پہلے پڑھتا ہے یا سنتا ہے تو اللہ تبارک و تعالی اس کے پورے دن کے گناہوں کو معاف عطا فرماتا ہے۔ سبحان اللہ۔ اور پھر اس کے بعد میں اسی لیے اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے بھی حکم دیا ہے کہ تم اپنے مرنے والے جو قریب مرگ ہو، جن کی جو کہ بیمار ہوں، تو ان کے لیے وہ ان کے پاس میں پڑھو، ان کو سناؤ، تاکہ ان کی جب روح قبض ہو تو ان کے سارے گناہ معاف ہو جائیں۔ چلیے ہم سنتے ہیں سورہ یاسین شریف۔ اگر آپ کے گھر میں بے برکتی ہے تو آپ اس کو سنیں، اور پڑھ نہیں سکتے تو سن لیں، اس کے پیچھے پیچھے ریپیٹ کرتے رہیں، سکون سے سنیں اور دل میں اپنے ارادہ رکھیں، مولا ہمارے جائز کام میں کامیابی عطا فرما، ہمارے کاروبار میں برکت عطا فرما، ہمارے رزق میں برکت عطا فرما، ہمارے گھر میں بے برکتی کو دور عطا فرما، اللہ ہمارے کاروبار میں برکت و ترقی عطا فرما۔ چلیے اب سنتے ہیں ہم سورہ یاسین شریف۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یاسین والقرآن الحکیم، إنك لمن المرسلين على صراط مستقيم، تنزيل العزيز الرحيم، لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون، لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون، إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون، وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون، وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون، إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم، إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين، واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون، قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون، قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين، قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم،
قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناها منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله وطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين ما ينظرون إلا صاحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما بعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صاحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قول من رب رحيم
وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد ضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه وقال من يحيي العظام وهي رميم قل يحيي الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون آمنت بالله صدق الله العظيم.